السلام علیکم جی، کیا حال ہے؟ امید کریں سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ تے میں محمد امین، تساں یوٹیوب چینل ݙیکھدو امین بلوچ ٹی وی۔ تے امید کریں تہاکوں دوستیں کوں ویڈیو پسند آمسے، ویڈیو تساں اینڈ تک ضرور ݙیکھݨا ہے تے لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ اڄ میں آیا ہم تے اتھاں تہاکوں ݙکھیندا ٻیر جیڑھے پکے پکے لڳے کھڑن، کھمدے وی ہاسے، مٹھاس وی چیک کریندے، تہاکوں ݙکھیندے ہی ہوں۔ اے ݙیکھو دوستو کہ مٹھے مٹھے پکے پکے لڳے کھڑے ہن، کجھ کچے وی ہن، کجھ پکے وچوں وچوں لڳے کھڑے ہن۔ تے امید کریندا تہاکوں دوستیں کوں ویڈیو پسند آمسے، جے پسند آوے سبسکرائب ضرور کریسو۔ اے ݙیکھو پکے پکے لڳے کھڑے ہن۔ تے ماشاءاللہ اڄ کل جیڑھا موسم ہے ہݨ، او جیڑھا ہݨ دل کریندے اکثر بندہ جیڑھا چھاں تے ٻہوے، ٻہوں پیارا موسم ہے۔ تے چھاں ہی ٻیر دا جیڑھا ٻہوں چنڳا چھاں ہی ہے۔